السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون، صم بكم عمي فهم لا يرجعون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بلوچ و بلوچستان اللہ ءِ گنجیں زمین و اللہ ءِ مہربانی، رحمت، فضل، اسلام ءِ نعمت و دولت کہ اللہ رب العزت ءَ ما و شمارا نصیب ءَ کرتہ۔ ہر کجا کہ ہست ات، گوں خدا بات ات۔ گوں خدا بوگ ءِ معنی اش انت کہ ہمائی فرمان و حکمانی مطابق زندگی گوازینان بات ات۔ گپ بوگ ءَ ات ہما طبقہ ءِ کہ اسلام ءِ ابتدائی قرن و دہر و زمانگانی تہا اشاں منافقی گچین کرتت۔ ہما راہ کہ حقیقت ءَ چو کہ گوشگ ءَ اتنت، اے پیم کنگ ءَ نہ اتنت۔ آیانی گوشگ ہمیش ات کہ آ مسلمان انت، اللہ و اللہ ءِ رسول ءِ فرمانانی منوک انت، بلے حقیقت اش ات کہ آ اے پیم نہ اتنت۔ آیاں وتی دل و دماغانی تہا کفر جاگہ داتت۔ آیاں کفر گچین کرتت۔ وقتی کہ اے حالت ات، گڑا آیانی بابت یک شریں مثالے اللہ رب العزت ءَ بیان فرمائے۔ مثلهم، اے مردمان کہ منافقی گچین کرت، اشانی مثال و مانند، کمثل الذی استوقد نارا، چو ہما مردم ءِ پیما انت اشانی مثال و مانند کہ تہاری ءِ تہا آئی یک آسے روک کرت۔ بلے چی بوت؟ فلما اضاءت ما حوله، وقتی کہ آسا آئی چپ و چاگرد روشنا کرت، ذهب الله بنورهم، اللہ رب العزت ءَ آیانی ہمے روشنی، یعنی ہمے آس کوراس کو۔ آس مرت۔ وترکهم، اللہ رب العزت ءَ آیانا ہم یلہ دات۔ فی ظلمات، ہمے تہاریانی تہا کہ آ در اصل ہمے تہاریانی دل دادہ اتنت، پہ دل و جان آئی لوٹوک اتنت، اللہ رب العزت ءَ ہم آیانا ہمشی تہا یلہ دات۔ نو آیانی صورتحال اشے، صم بکم عمی، سے عیب یکیں دمانا اشانی تہا ہست کہ ہر سئیں عیبانی تہا یک عیبے ہم اگر یک انسانی تہا ببی، آئی گوں وتی چاگرد ء وترا ہمدپ کنگ و ہمرد کنگ و ہمراہ کنگ گران و مشکل۔ اول اے کہ اے کر، یکے کر ایں، بلے چہ دیما کسی مان تری، اشارہ ای کا انگو انگوری سرپد۔ چیا کہ اگاں نہ اشکن، بلے گندی۔ بلے اشانی معاملہ اے پیمیں کہ اے ہمے کری ء تہا کور ہم ہست۔ وتی حالتش ایشیں کہ جرأت اظہار پمشا نہ کننت کہ زبانش گون گنگ۔ فهم لا يرجعون۔ پمشا دگہ اے نوں پدا ہدایت ء گورا بر نہ ترن۔ ادا عجیب مثالے کہ حقیقت ہم اگر بچارے، دلش لوٹت کہ شرتریں زندے، شرتریں چاگردے، شرتریں راہ ء رہبندے پرایاں جوڑ بہ بی، بلے ہما راہ ء گچین کنگ ء تہا و آیاں نفاق ء بیماری درمیان آہت۔ فی قلوبهم مرض، چونکہ قرآن کریم ء گوستگیں آیتانی تہا ما شما دی، ہمے لفظ مرض ہم کارمرز بوتت کہ آیانی دلانی تہا بیماری ہست۔ آ بیماری کہ آیانی دل ء تہا ہست، فزادهم الله مرضا۔ چونایا بیماری یک خاصیتے ہے، ہر چونیں مرضے کہ بو، اگر آئی انسان ء را گون جت، بیماری انسان ء را گور جت، ہما دمان ء آئی علاج ء۔ ہما دمان ء کہ وقتی مردم آئی علاج ء کن، آ بیماری دیما نہ روت، انسان ء پہ چشیں جاہے نہ بارت کہ آ چہ دگہ تمام کاراں بگیشیت و پچٹیت و ہمے بیماری ء سر و چیراں وتی وقت و روچان و وتی زر و مالا بگوازیت۔ اشانی واسطہ ہمے بوت کہ فزادهم الله مرضا۔ آ و ما شما دیست۔ حالت ہمیش ات کہ کفر ء تہاری ء تمامیں دنیا مان پتاتت۔ تمامیں دنیا کفر و شرک ء دام و لوپ ء تہا بند ات۔ اللہ رب العزت آیانی واسطہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن کریم نازل فرمائینت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبعوث فرمائینت۔ نو اشانی گورا دو مسئلہ اتاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء فرمان، کردار، گفتار، راہ، ہدف ہم آیانا وتی گورا کشگ آیا۔ بلے پہ دل و جان کفر آیانی دلانی تہا ہنکین گیر ات۔ پر آیاں اے گپ مشکل و گران ات کہ آ کفر ء یلہ بدینت و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء آورتگیں شریعت و نظام ء قبول بکنن۔ گڑا چی بوت کہ آیانی بیماری گیش بوت و آیانی مثال پدا ہما مردم ء پیما آہت و اوشتات کہ فهم لا يرجعون، نو آ بر نہ ترن۔ چیا کہ اگر یکے ء را توار کنے آ بشکنت، گڑا توار قبول بکن۔ اے نہ اشکناں۔ اگر چمی پچ انت، روکش مان، کسی دیما مان تری و دیمے مان ترگے سبب و برکتا آ مردم چہ اے چاگرد ءَ در کیت و آ دگہ چاگرد ءَ روت، چہ کرودگ ءِ تہا لیٹ گرگ یا چہ جلمبوریں آس ءِ تہا کپگ یا چہ درندہ و رسترانی ارش و بیڑ ءَ وتا ایمن بداری، دگہ تباہی ءِ تہا کپی۔ اے تمام چیز نی کور ہم بزگ کہ چیزے بگنداں کہ آنی دیما کرودگی یا بلاہیں آسے کہ سری آسمان ءَ، یہ 15 20 شیر آئی راہش بستہ، وت و نگندی، تئی توارا نیشکن۔ و پدا آ وتی دل ءِ مقصد ءَ ہم ظاہر کرت نہ کن کہ من پرچہ اے کار ءَ کنگ۔ گڑا فهم لا یرجع۔ آ حتی کہ فلما اضاءت ما حوله، وقتی کہ آس کہ روک کو، آس چپ و چاگرد روشنا کرت، ذهب الله بنورهم، اللہ پاک اشانی نور پچ گپت۔ و نور ءِ چہ اشانی دست ءَ روگ ءِ مقصد وجہ اشانی ہمے بیماری و ہمے علت کہ آ تیار نہ اتاں کہ اے حقیں راہ ءَ بزوراں۔ حق گندگا اتاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، بلے قبول کنگا نہ اتاں۔ انسانی انا، کنت، یک انچیں شومی یے، ہمے چیز انسان ءَ را چہ ہر پیمیں نعمتاں بے بہر کن۔ انسان ءَ را تو دگہ چے؟ و ہمے بچار کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیمیں ہستی یے ہمراہداری و رفاقت و آئی سر ایمان آرگ، چہ آئی بے بہری، آ ہم انچیں حالتے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جندا ہم گندنت، آئی ہبران ہم اشکننت، آئی ادب و اخلاق و شرافت و عظمت و آئی انسان دوستی و آئی ہما اخلاق و رویہ کہ دور تاں دراج مردم اشکننت و آئی دلدادہ و گرویدہ بنت، اے دیم پہ دیم آئی منوک نہ۔ گڑا اے تباہی ءَ را گچین کنگ و آبادی ءَ را پہ بربادی بدل کنگ۔ مرچی مئے شمئے دیوان ءِ وقت ہمدکا آسر بو۔ انشاءاللہ دیمترین دیوان ءَ گپاں انگت دیمتر بریں۔ اللہ رب العزت چہ من و چہ شما راضی ببات و مئے کمی و کوتاہیاں درگوز کنات۔ و قرآن کریم ءِ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عشق و محبت ءَ پروردگار مئے و شمئے دل و دماغانی تہا بدارات، تاکہ چہ دنیا و آخرت ءِ سرفرازیں مردم ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔